هڪ ڀيرو وري صلات محبت سان. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور وكتاب مبين. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محبوبنا محمد وآله وأصحابه أجمعين. علماء کرام، سادات نظام، منهنجا پيارا دوستو، بزرگو ۽ ڀائرو، جنهن محبت ۽ ذوق سان توهان مديني واري سائين جي ميلاد جي خوشي ملهائي آهي، الله توهان کي سدائين خوش آباد رکندو. جيڪي مديني واري سائين جي محبت ۽ عشق ۾ حبيبن جي اچڻ جي خوشي ملهائيندا آهن، الله انهن کي سدائين خوش رکندو. الله جي پاڪ ڪلام منجهان جيڪي لفظ هن فقير پڙهيا، انهن مبارڪ لفظن جي اندر مديني واري سائين جي آمد جو رب ذڪر فرمايو. قد جاءڪم من الله نور وڪتاب مبين. تحقيق توهان وٽ الله وٽان آيو آ نور ۽ روشن ڪتاب. سيد ٻڌو ٿا چئو نه سبحان الله. جيئن ايمان وارا جيئن ٿڌ تيئن وڌ. محبوب جي آمد جو ذڪر رب پنهنجي قرآن ۾ بيان فرمايو. قد جاءڪم، تحقيق آيو آ. ۽ اسين جيڪو ميلاد ملهايون ٿا ان ۾ آمد مصطفيٰ جو ذڪر ڪيون ٿا. قرآن پاڪ جي ان لفظن منجهان ثابت ٿيو ته ذڪر آمد مصطفيٰ ڪرڻ سنت الاهي آهي. جيڪا هر قرآن جو قاري پوء ڀلي نماز ۾ هجي، ڀلي تهجد جي نفلن ۾ هجي يا تراويح جي نماز ۾ مشمول هجي، پر جيڏي مهل اها آيت پڙهندو آ ته آمد مصطفيٰ جو ذڪر ان جي زبان تي هوندو. جيڪي آمد مصطفيٰ جي ذڪر کي بدعت چون ٿا، محبوب جي آمد جي ذڪر کان ڪنڌ ڪڍائين ٿا. رب انهن کي هٿ ٻڌائي نماز ۾ بيهاري ۽ انهن جي زبان تان به محبوب جي آمد جو ذڪر ڪرائي. ان آمد پاڪ جي ذڪر ۾ رب ذوالجلال فرمايو ته بيشڪ توهان وٽ الله وٽان آيو آ. ڪير؟ نور. ڪير آيو آ؟ ڳالهايو. ڪير آيو آ؟ بس توهان گهٻرايو نه، ثابت مان ڪندس، توهان ڇو ٿا؟ الله جو قرآن آ، توهان وٽ نور آيو آ. بعض ماڻهو چوندا آهن ته اتي نور منجهان مراد هدايت جو نور آ، قرآن نور آ، اسلام نور آ. پر مان ٿو چوان ته جيڪو درسي تفسير جيڪو ديوبندي به پڙهائيندا آهن، اهل حديث به مڃندا آهن، ان تفسير جلالين جي اندر امام جلال الدين سهڻو ٿو لکي ته النور هو محمد صلي الله عليه وسلم. نور منجهان مراد خود مديني واري سائين جي ذات. ۽ روشن ڪتاب ۽ کليل ڪتاب، حق کي بيان ڪندڙ ڪتاب، اهو توهان ڏي آيو آهي. رب ذوالجلال مديني واري سائين کي نور سڏيو. ڇا سڏيو؟ نور جي انسان کي هر وقت ضرورت هوندي آهي. جيڪڏهن نور نه هجي ته انسان جي زندگي جو جياپو ئي مشڪل ٿي وڃي. توهان سمجهو ٿا؟ دنيا جا ڪاروبار، دنيا جو نظام، دين جو يا دنيا جو ڪاروبار يا دين جا معاملات سڀ روشني ۽ نور جي مرهون منت آهي. ڳالهه سمجهو؟ صبح جو سج اڀري، نور جو سج جو نور جو سهائو ٿئي، جنهن کي اسان سڏيندا آهيون صبح صادق. فجر جي نماز چالو ٿئي، سج لڙي ته اها هڪڙي نور جي ڪيفيت آ جڏهن اسان ظهر جي نماز پڙهندا آهيون. ان طرح سان نمازون، عبادتون، روزا رکڻ يا حج ادا ڪرڻ، عمرو ادا ڪرڻ سڀ نور جي مرهون منت آهي. واپار، ڪاروبار، دنيا جا معاملات سڀ نور جي مرهون منت آهن. توهان هڪ هن مجلس جو تصور ڪيو، ڪيڏي سهڻي محفل سجايل آ. رنگ برنگي بتيون ٻرن پيون. توهان مون کي ڏسو ٿا، مان توهان کي ڏسان ٿو. سائين مولانا صاحب جن جي زيارت ڪيو ٿا، سيد نور مصطفيٰ شاهه جو ديدار ڪيو ٿا، سائين مولانا محمد اسلم جو توهان ديدار ڪيو، سائين مولانا محمد هاشم جي زيارت توهان ڪئي، هن علماء، هن اسان جي اڪابرين جو ديدار ۽ زيارت ڪيو ٿا، پر اهو ديدار، اها زيارت آهي نور سان. روشني آهي ته محفل به سهڻي آ، محفل به سٺي ٿي لڳي، پر جي اچانڪ نور نه هجي، جي روشني نه هجي، نه توهان مون کي ڏسو نه مان توهان کي ڏسان. ايندو مزو. محفل ڪيڏي به سهڻي هجي، پر جيسيتائين ان ۾ نور نه هوندو، تيسيتائين اها محفل انسانن کي، ان محفل جي حاضرينن کي، ان محفل جو ڪما حقه سڪون ۽ سرور نصيب نه ٿي سگهندو. دوستان محترم! هيء پوري ڪائنات، ارض و سماوات، هي ساري بزم ڪائنات هڪ بزم آ، هي ساري هڪ محفل آ، ان محفل جو نور مديني واري سائين کي رب بنائي موڪليو. الله نور السماوات والارض، الله زمينن ۽ آسمانن جو نور آ. الله زمينن ۽ آسمانن جو نور آ. مثل نوره ڪمشڪاة، ان جي نور جو مثال هڪ دريء وانگر آ. ڳالهه ته پهرين جملي ۾ ختم ٿي وئي نه. الله نور السماوات والارض، الله زمينن آسمانن جو نور آ. ڳالهه دنگ ٿي وئي. جيڪڏهن توحيد وارن جي جيڪا دعويٰ آهي. ڳالهه ته هتي ختم ٿي وئي، پر هيء مشڪات ڪٿون اچي وئي؟ مثل نوره ڪمشڪات فيها مصباح. الله زمينن ۽ آسمانن جو نور آ، ان جي نور جو مثال هڪ کڙڪي وانگر آ، جنهن کڙڪيء ۾ ڪو چراغ روشن هجي. تفسير ٿا لکن ته ان کڙڪي، ان مشڪات منجهان، ان مصباح منجهان مراد مٺي محمد ڪريم جو سينو آ، جنهن جي اندر رب اهو چراغ چمڪايو آ، جنهن سان عالم بالا به منور آ، عالم زيرين به روشن آ. 14 طبقن جي اندر جيڪا روشني ٿي رهي آ، اها منهنجي دلبر محمد ڪريم جي نور سان. وري به چئو نه سبحان الله. سبحان الله. او منهنجا پرين پيارا، محبوب ڪريمن جي ذات کي رب اهو نور بنايو آ، جنهن نور سان هن پوري ڪائنات کي رب روشن ڪري ڇڏيو آ. سبحان الله. جن محبوب جي محبت سيني ۾ رکي، اهي دليل نه پڇندا آهن. عشق وارا دليل نه پڇندا آهن. عشق وارا، محبت وارا سر تسليم خم هي جو مزاج يار ۾ آ. پر عقل وارا ڳالهه ڳالهه تي دليل پڇندا آهن. چونداسين ته وڏي ڳالهه ڪري ڇڏيو ته زمين آسمانن جو نور مديني واري سائين جي ذريعي ڪائنات کي رب چمڪايو آ. منهنجا پرين پيارا، جي دليل گهرين ته هڪڙو نه 10 دليل وڪيل توکي ڏيندو. جيڏي مهل منهنجي سهڻي حبيب جي ولادت ٿي، سيرت ابن هشام کڻ، سيرت شامي کڻ، سيرت حلبي کڻ، منهنجي محبوب جي اما جيجل سائڻ آمنه سائڻ ٿي فرمائي ته جيڏي مهل مديني واري سائين جي ولادت ٿي ته مون مان نور نڪتو. اهو نور جنهن کي رب پوري ڪائنات جي تخليق کان اڳ ۾ چمڪايو هيو. زمين نه هئي، سج نه هو، چنڊ نه هيو، اهي روشني جا ذريعا سج ۽ چنڊ يا اجرام فلڪي يا هي آسمان جا ستارا ۽ سيارا جيڪي چمڪندي تون ڏسين ٿو پيو، انهن جي تخليق اڃا ٿي نه هئي. حضرت جابر ٿو عرض ڪري ته يا رسول الله مون کي ٻڌايو ته سڀ کان اول الله تعاليٰ ڪهڙي شيء کي پيدا ڪيو؟ حبيبن ڪريمن فرمايو، جابر! سڀ کان اول الله تعاليٰ پنهنجي نور مان منهنجي نور کي خلقيو. هي ته حضرت سيدنا جابر کان مروي حديث جا لفظ آهن، پر اڄ جديد سائنسدان جيڪي ڪائنات جي ارتقا تي بحث ٿا ڪن پيا ته تخليق ڪون ڪيئن ٿي، ڪائنات جو وجود ڪيئن پيدا ٿيو، انهن سائنسدانن هڪڙي ٿيوري پيش ڪئي آ ته اسان پنهنجي کوجنا ڪري ڪري هن ڳالهه تي پهتا آهيون ته primarily this world was a single unit of light. بنيادي طرح هيء پوري ڪائنات روشنين جو مجموعو هئي. هڪڙو وحدت، هڪڙي وحدت، هڪڙو روشنين جو مجموعو گڏ ٿيل هيو، جنهن کي قرآن ڪانتا رتقا ففتقناهما، رتق ۽ فتق جو نظريو ته ڪائنات سڄي منجمد هئي، هڪڙو ئي جزو هيو، پوري ڪائنات وحدت جي هڪڙي اڪائي هئي، اها چمڪندڙ نورانيت واري روشن اڪائي هئي، جيڪا هن پوري. بزم جي اندر اها روشني چمڪندي رهي. پوء اوچتو ڪو حادثو ٿيو، اهو رتڪ منجهان فتڪ ٿيو، پوء ان منجهان آسمان به ٺهيا، سج به ٺهيو، چنڊ به ٺهيو، پوري ڪائنات جا جيڪي به جز آهن، ان رتڪ ۽ فتڪ جي نتيجي ۾ پيدا ٿيا. منهنجا دوستو هي سائنسدانن جو نظريو، پر منهنجي دلبر محمد ڪريم انهي سنگل يونٽ آف لائيٽ جي تشريح مديني واري سائين ڪئي ته اهو مون محمد ڪريم جو نور هيو. جنهن منجهان جڳ چمڪي ويو، پوء اهو نور محمدي رب ڪريم جڏهن اسان تي ڪرم ڪري ان نور محمدي کي هن امت جي لاء رهبر ۽ رهنما بڻائي اسان جي لاء رحمت جو ڇپر ۽ ڇانو بڻائي ڪري ان نور محمدي کي جڏهن اما آمنه سائڻ جي بطن پاڪ منجهان ان جو ظهور ڪيو ته اما جيجل سائڻ ٿي فرمائي ته خرج مني نور. اما ائين نه چيو ته مون منجهان ٻچو پيدا ٿيو، اما فرمائي ٿي مون مان نور نڪتو. اما سائڻ ٿي فرمائي ته اهڙو نور نڪتو جنهن سان مڪي جو شهر سڄو روشن ٿي ويو. رڳي منهنجو گهر نه، رڳي منهنجا در و ديوار نه، پر مڪي جو شهر روشن ٿي ويو. مڪي جو شهر ڇا؟ اما ٿي فرمائي ته اها روشني ايڏي ته پکڙي جو ويٺي مڪي ۾ هيس، پر ملڪ شام جون ماڙيون پنهنجي اکين سان ڏسان پئي. بصرا جو شهر ملڪ شام ۾ شهر آهي بصرا جو، ان بصرا جي شهر ۾ جيڪي ڏاچون هلن پيون، انهن جون ڳچون به پنهنجي اکين سان ڏسان پئي. ٻلي قسم جو سڄي ماتلي جا وهابي گڏ ڪيو، قرآن مٿي تي ڏيون، هتون حيدرآباد نظر ايندن؟ ٺٽو نظر ايندو نه؟ ڪراچي نظر ايندو نه؟ اڙي هي ڏندو ئي ڪونه نظر ايندو، حاجي سانوڻ ئي نظر ڪونه ايندو. هي بيٺو حاجي سانوڻ، ها هتون کان ٽنڊو محمد خان نظر نه ايندو، پر اما سائڻ ٿي فرمائي ته ملڪ شام بصرا جو شهر جيڪو مڪه مڪرمه کان 1350 ڪلوميٽر جو مفاصلو. سائين اسلام آباد گهڻو هوندو هوندو؟ 1200 هوندو، 1200، 1250، مان سان 1350 اسلام آباد ڪونه هوندو، 1700 ڪلوميٽر. منهنجا دوستو هاڻي توهان اندازو لڳايو ته اما جيجل سائڻ ويٺي ته مڪي پاڪ ۾ آ، پر ملڪ شام جون ماڙيون به ڏسي ٿي ته اتون جي هلڻ وارا جانور به ملاحظا ڪري ٿي. سبحان الله، سبحان الله. حضرت موسيٰ عليه السلام جڏهن ڪوه طور تي رب تجلي ڪئي هئي نه، ان تجلي کي جڏهن ڏٺائين ته حضرت موسيٰ عليه السلام جي اکين ۾ اهڙو پاور اچي ويو جو اڻٽيهين جي ڪاري اونداهي رات ۾ ڪاري پٿر تي ڪاري ڪمل هلندي هئي ته حضرت موسيٰ عليه السلام انهن کي 100 ڪوهه تي ڏسي وٺندو هو. هي حضرت موسيٰ عليه السلام جي ديد جو عالم هيو، جنهن تجلي رب جي جڏهن جبل تي پئي، ان جبل کي ڏٺئين، حضرت موسيٰ جي ديد جو عالم، پر جنهن اما سائڻ مٺي محمد ڪريم جي نور جي تجلي ڏٺي، اها فرمائي ٿي ته 1300 ڪلوميٽر ساڍا تائين مان ملڪ شام جون شيون به پنهنجي اکين سان ڏٺيون. سبحان الله. محبوب جي ديد جي ڳالهه ناهي، محبوب جي نور ۾ امڙ جي ديد آ، امڙ جي ديد آ. خود مديني واري سائين جي ديد ڇا هوندي؟ ها ٻڌايو نه، خود مديني واري سائين جي ديد ڇا هوندي؟ مسند احمد بن حنبل کڻ، مڪي منجهان سڏ ٿو ڪري، محبوب مدينه منوره ۾ هن، رات جو تهجد جي نماز تي اٿيا آهن، اما ام سلمه سائڻ جو وارو آ، حضور عليه الصلوة والسلام فرمائن ٿا، لبيڪ لبيڪ لبيڪ، مان حاضر آهيان حاضر آهيان، پهتس تنهنجي مدد جي لاء. ها؟ اما سائڻ پڇي ٿي، يا رسول الله هي ڪنهن کي لبيڪ پئي چيو آ؟ پاڻ فرمايو ته مڪي منجهان ڪنهن مون کي مدد جي لاء سڏيو آ، انهي کي لبيڪ جو جواب به ڏيو. انهي کي ڏسان به پيو، انهي جي سڏ کي ٻڌان به پيو. منهنجا دوست هي محبوب جي ديد جو عالم ۽ رب ٿو فرمائي ته وتري الملائڪة حافين من حول العرش جيڪي ملائڪ عرش جي چوڌاري طواف ٿا ڪن محبوب تون انهن کي به ڏسين ٿو. ٻيلي قسم ٿو ماتلي وارو توهان ملائڪ ڏٺا آهن؟ سچ سچي ٻڌايو ملائڪ ڏٺا اٿو؟ پاڻ ۾ ويٺا آهيو ڳالهه سچي ڪجو ملائڪ ڏٺا اٿو؟ ڀلا آهن صحيح ڪي نه؟ نه ڪلهن تي آهن نه؟ ڪلهن وارا ملائڪ تو سان نه ڏٺا آهن، مديني وارو سائين جبريل اچي ته محبوب ته ڏسن پر محبوب جي ڪنوار ابوبڪر صديق جي نياڻي مصطفيٰ جي راڻي سيده عائشه صديقه به جبريل جو ديدار ڪندي. جبريل پنهنجي ابلق گهوڙي تي اچي ٿو ۽ بي بي سائڻ ڏسي ٿي نور جو چمڪار، سرڪار کي عرض ٿي ڪري ته يا رسول الله هي مرد ڏٺم نوراني چهري وارو، سائين فرمائن ٿو ڏٺئي؟ چي ها يا رسول الله ڏٺم، پاڻ فرمايو اهو دن دنيا جو انسان نه هو، اهو جبريل امين هو جنهن کي اڄ رب توکي ڏيکاريو. ها سبحان الله. منهنجا دوستو! منهنجي سهڻي حبيب جي اما ٿي فرمائي ته مون ملڪ شام جون ماڙيون محبوب جي نور سان مشاهدو ڪيون. وري حضرت عباس ٿو چوي، اها به سيرت شامي واري لکي آهي روايت ته حضرت عباس ٿو چوي ته انت لما ولدت اشرقت الارض. او منهنجا محبوب جيڏي مهل توهان جي ولادت ٿي. چئو نه سبحان الله. ذڪر ميلاد جو آهي نه. چون ٿا ته ميلاد جو ذڪر ڪٿي آهي حديثن ۾ ڏيکاريو بابا. اڄ مون کي هڪڙو ميسيج مليو. ميسيج ۾ لکيل هو ته اهو حضور جي 23 سالا دور نبوت ۾ ڪڏهن به ميلاد ڪونه ملهايو ويو، توهان ڇو ٿا ملهايو؟ ابا تون حديث پڙهين ته پوء توکي خبر به پوي نه. تون پڙهين ٿو اخبار جهان جو ڊائجسٽ، توکي ڪهڙي خبر ته حديث ڇا ٿيندي آهي. تون پڙهين ڪاوش اخبار ۽ سنڌو اخبار ۽ شام جي اخبار، توکي ڪهڙي خبر ته حديث ڇا آهي ۽ حديث جي اندر احڪام ڇا آهن ۽ محبوب جي ميلاد جو ذڪر ڪهڙي حديثن ۾ آهي. اچ مون ڏي اچ ته مان توکي ٻڌايان ته مديني واري سائين جي ميلاد ۾ نعتون پڙهڻ، محبوب جي ميلاد جا غزل مولود ڳائڻ صحابن جي سنت آ، ٻڌڻ خود مديني واري سائين جي سنت آ. کهتي هي ڪي يار ڪهان ميلاد لکا هوا هي ڪهان هي حديث ۾ دکائو همين آئو تمهين شڪ هي تو مين ابهي ڪمپيوٽر منگوا ليتا هون ابهي ايڪ نهين مين 20 حديثين آپ ڪو دکاتا هون حضور عليه الصلوة والسلام ڪي خدمت ۾ حضرت عباس بن عبدالمطلب ميري آقا ڪي چچا هي عرض ڪرتي هي يا رسول الله اجازت the مين آپ ڪي ميلاد ڪي نعت پڙهون. تو حضور يون فرما ديتي ڪي عباس جاڪر قرآن پڙهو ثواب ملي گا، درود پڙهو، الله ڪا ذڪر ڪرو، يه ميلاد ڪيا لگا رکا هي، ڪيا ميلاد پڙهو گي تم، ميلاد يه بدعت ڪهان سي نڪالي؟ يون ڪهتي نا، ڪيا ميلاد سنائو گي؟ نهين، ميري آقا ڪي خدمت ۾ عرض ڪرتي يا رسول الله مجهي اجازت دين مين آپ ڪي ميلاد ڪي نعت سنائون، آقا ني فرمايا تو پڙهه مين سنتا هون. اب حضرت عباس ميلاد ڪي نعت پڙهه رهي هين اور مديني والي تاجدار سن رهي هين. تو ديکهين مين ميلاد ڪي بات ڪر رها هون تو مين حضرت عباس ڪي سنت پر عمل ڪر رها هون اور آپ سن رهي هين آپ خود مديني والي آقا ڪي سنت پي عمل ڪر رهي هين. तो फिर क्या हुआ? मन तमस्सक बिसुन्नती इंद फसाद उम्मती फलहु अज्र मियत शहीद। जो मेरी एक सुन्नत पर अमल करे उसको 100 शहीदों का सवाब दिया जाता है। तो आप जो इस मीलाद की महफिल में बैठे हैं ना, आज आपको 100 शहीदों का सवाब मिल गया। बोलो भाई, ये तो मिलेगा सवाब नसीब वालों को ना। जो नसीब वाले नहीं है वो तो एतराज करते हैं ये तो बिदअत है। ये बिदअत नहीं है, ये शैतान तुम्हें महरूम कर रहा है सवाब। ये सवाब हम सुन्नियों के खाते में रब ने लिखा दिया। हजरत अब्बास अर्ज करने लगे, अंत नमाज़ अशरकतिल अर्ज़ वताअत बिनूरिकल उफ़ुक़। ए मेरे प्यारे हबीब, जब आपकी विलादत हुई, जब आपकी मिलाद की घड़ी आई, उस मिलाद वाले वक्त में आपकी वजह से इतना नूर चमका कि ज़मीन सारी रोशन हो गई। वदाअत बिनूरिकल उफ़ुक़, और आपके नूर से, और आपके नूर से, और आपके नूर से आसमान के किनारे रोशन हो गए। ये नहीं कहा कि वदाअत बिनूरिल्लाह, अल्लाह के नूर से आसमान के किनारे रोशन हो गए। हजरत अब्बास ने ये नहीं कहा। बिनूरे का काफ वाहिद हाजिर की ज़मीर जो सामने मौजूद हो उसके लिए काफ की ज़मीर बोली जाती है। यानी हजरत अब्बास का ये अकीदा है कि मेरे आका आप नूरी जसद अंबरी, जब आपका नूरी जिस्म नमूदार हुआ तो आपके नूर से ज़मीन भी रोशन हो गई, आसमान के किनारे भी रोशन हो गए। भाई बात समझे नहीं समझे? बोलो बात समझे नहीं समझे? अब सरवर आलम के नूर से जहान चमक उठा। अब एक और शायरी आपको बताता हूं। हजरत सैयदा हलीमा सादिया वो आई हैं, जब मक्का मुकर्रमा के करीब आई तो वो दूसरी जो दाइयां आई थी ना, वो सरदारों के, अमीरों के, नवाबों के, वडेरों के बेटे लेकर वो जा रही थी, ये अभी आ रही थी। रास्ते में मुलाकात हो गई। कहा कि सारे बच्चे उठा के लाई हो? कहा सारे बच्चे जो सरदारों के, अमीरों के थे वो तो हम लेकर आई हैं, बाकी एक यतीम बच्चा है जिसका बाप नहीं, वो मोहम्मद मुस्तफ़ा, बाकी वो एक बच्चा छोड़ा है। तो हजरत हलीमा सादिया आई हैं। जब हजरत हलीमा हुजूर अलैहिस्सलाम के घर में दाखिल हुई, अब वो मंजर खुद अपना जो चश्मदीद मंजर है सैयदा हलीमा खुद बयान फरमाती है। सैयदा हलीमा का ये वाक़या इमाम सुयूती ने खसाइस कुबरा में लिखा, सुबुल हुदा वर रशाद के अंदर इमाम सालही ने लिखा कि जब हजरत हलीमा सादिया फरमाती हैं, मैं आका के हुजरे में दाखिल हुई, हुजूर आराम फरमा रहे थे, जिस्म कपड़े में लपेटा हुआ था, बस सिर्फ चेहरा नजर आ रहा था, मुखड़ा जाहिर था, बाकी सारा जिस्म कपड़े में ढांपा हुआ था। जब मैं अंदर दाखिल हुई सरकार की आंखें बंद थी, जब मैं दाखिल हुई मेरे पाँव की आहट हुई तो सरवरे आलम ने चश्मान मुकद्दस खोली, आंखें मुबारका खोली और मेरी तरफ देखा और मेरे आका के वो गुलाब के पंखुड़ियों से भी नाजुक होंठ मुस्कुराने लगे। मुझे देखकर सरवरे आलम मुस्कुराए तो इश्क वाले ने कहा, महबूब मिठा तुझे मुरकड़। محبوب مٺا تنهنجي مرڪڻ تان مان صدقي اما عرش the گاجي سوئي رهڻ تان مان صدقي چئو صلي الله عليڪ يا. محبت سان چئو صلي الله عليڪ يا. عجيب منظر آ. امان سائين ٿي فرمائي ته محبوبن مون ڏي نهاريو ۽ مسڪرايو. سبحان الله. امان سائين فرمايو ته خدا جي ذات جو قسم آ مون ائين ڏٺو ته محبوب جا رخسار ائين پيا چمڪن جيئن چوڏهين جو چنڊ چمڪندو آ. سبحان الله. سبحان الله. امان سائين فرمايو ته مون کڻي محبوبن کي پنهنجي گود ۾ ورتو. گود ۾ وٺي ۽ پنهنجي ساڄي پاسي جي ٿڃ پيش ڪيم. محبوبن تناول فرمائي، ٿڃ منهنجي قبول فرمايم. مون رب جا شڪر ادا ڪيا، مولا تنهنجا شڪرانا جو محبوب منهنجي ٿڃ قبول فرمائي. وري کاٻي پاسي جي ٿڃ پيش ڪيم، محبوبن قبول نه فرمائي. ڇو ته منهنجو محبوب عدل وارو نبي آ. اما حليمه سائڻ جو ٿڃ پياڪ پنهنجو ٻچو به هيو. جيڪڏهن محبوب ٻئي پاسي جي ٿڃ پيئن ها معنيٰ پنهنجي ڀاء جو حصو پيئن ها. رضائي ڀاء بڻجڻ وارو محبوبن هڪ پاسي جي ٿڃ پي دنيا وارن کي سيکاريو ته محمد مصطفيٰ عدل وارو نبي بڻجي آيو آ، دنيا وارن کي عدل سيکارڻ آيو آ. پوء امان سائڻ فرمائي ٿي، جڏهن محبوبن کي کڻي مان پنهنجي قبيلي بنو سعد ڏي آيس. سبحان الله. سائين عرفات کان پوء تقريباً منو سو ڪلوميٽر اڳتي قبيلو بنو سعد، اڃا تائين اهي پراڻا گهرڙا، اهي جهڳا، اهي ٻوٽا، اهي وڻ، اهو جهنگ جتي محبوب سهڻا اما حليمه سائڻ جي ٻڪرين جي نگهباني ڪندا هيا، اهو اڃا تائين موجود آهي. اهو منظر. سبحان الله. اما سائڻ فرمائي ٿي، جيڏي مهل مان محبوبن کي وٺي پنهنجي گهر کڻي آيس ته مون کي خدا جي ذات جو قسم آ ته مون کي پنهنجي گهر ۾ ڪڏهن ڏيئي ٻارڻ جي ضرورت ئي نه ٿي. پڇا ڪيون ته اما ڇو؟ چيائين ته محبوب جو چهرو مبارڪ ائين روشن ائين نوراني هيو جو اونداها گهر محبوب جي چهري سان روشن ٿي ويندو هو. سبحان الله. ۽ اصحابي سڳورا ٿا چون ته حضرت براء بن عازب رضي الله تعالٰي عنه کان ڪنهن ماڻهو پڇيو ته تو محبوبن ڪريمن کي ڏٺو، منهنجي محبوب جو چهرو ڪيئن هو؟ فرمائين ته او پڇڻ وارا ڇا ٿو پڇين؟ محبوب جو جي نه تون چهرو ڏسين ها ائين سمجهين ها ته ڄڻ سج اتئون اڀري رهيو هو. وري ڪنهن ماڻهو پڇيو براء بن عازب رضي الله تعالٰي عنه کان ته ڀلا محبوبن جو چهرو مبارڪ تلوار وانگر هو يا محبوبن ڪريمن جو چهرو چنڊ وانگر هو؟ تلوار وانگر يعني جيئن تلوار چمڪدار هوندي آ، تجلو ڏيندي آ ۽ ان کان پوء تلوار ڊگهي هوندي آ ته محبوبن جو چهرو مبارڪ ڊيگهيرو هيو يا چنڊ وانگر گول هيو؟ ته حضرت براء چيو ته اهي ته آهن تشبيهون، محبوب جو چهرو ڪنهن سان تشبيهه ڏيان، نه چنڊ جهڙو نه تلوار جهڙو، محبوب جو چهرو پنهنجو مٽ پاڻ هيو. باقي جي پڇين ٿو ڊيگهه ۽ گولائي جي حساب سان ته محبوبن ڪريمن جو چهرو تلوار وانگر يعني ڊگهيرو نه هيو، چنڊ وانگر گولائي مائل هيو. پر ائين محسوس ٿيندو هو ڄڻ محبوبن جي رخسارن منجهه سج هلي رهيو آهي. ۽ حضرت جابر بن سمره رضي الله تعالٰي عنه فرمائي ٿو رات جو ٽيم هو. आओ रुखे यार की बातें करें, आओ रुखे यार की बातें करें, जुल्फ की रुखसार की बातें करें। हजरत सैयदना जाबिर बिन समूरा जदों रात जो टाइम हो, वो कम पइजी वियो, वियुसि महबूबनि करीमनि ॾे कम जे लाइ। महबूब आरामी हुया ऐं चादर मुबारक ढकियल हुई, सिर्फ़ चेहरो ज़ाहिर हुयो। हज़रत जाबिर बिन समूरा थो चवे त जेॾी महिल महबूब जे मुखड़े ते नज़र पई, वब्बुहा वारे चेहरे खे ॾिठुमि त मुंहिंजा कम मूंखां विसरी विया। मूं चयो अॼु मौक़ो मिलियो आहे, दीदार त करे दिलि ठाही। चए थो जीअं मूं सोचियो त बसि दीदार करे जीउ भरियां, पर जीअं ॾिसां तीअं मुंहिंजी सिक वधंदी वञे, प्यास वधंदी वञे, उञ वधंदी वञे। छो त इश्क ऐं मुहबत कॾहिं ढापंदी न आहे। इश्क वारनि खे, मुहबत वारनि खे महबूब जे दीदार मंझां कॾहिं ढो न थींदो। तुंहिंजे दीद जे कान मिठा दिलबर, कॾहिं हित थो विहां, कॾहिं हुत थो विहां, मन कहल करी का किनड़े ते, कॾहिं हित थो रोआं, कॾहिं हुत थो रोआं। तुंहिंजे रुख रोशन जे दर्शन का, कॾहिं हित थो विहां, कॾहिं हुत थो विहां। इश्क वारा वाटूं वठी वेंदा आहिनि, मतां किथां महबूब जो दीदार थी वञे। हज़रत जाबिर चयो त मुंहिंजी दिलि चयो त कम त थींदा पिया, पर अॼु वक़्तु आहे त महबूब जो दीदार करे जी भरिया। त जीअं ॾिसंदो वञा तीअं मुंहिंजी सिक वधंदी वञे। ओचितो मुंहिंजी नज़र मथे आसमान ॾे खजी, चोॾहीं जो चंड चमकियल हुयो। चंड खे ॾिठुमि, वरी महबूबनि जे चेहरे ॾे ॾिठुमि, वरी चंड ॾे ॾिठुमि, वरी महबूबनि जे चेहरे खे ॾिठुमि। दिलि खां पुछुमि, ओ दिलि ॿुधाए, चंड चोॾहीं जो सुहिणो या दिलबर नबी जो चेहरो सुहिणो? चए थो ॾिसंदे ॾिसंदे फल हुआ अहसन इंदी मिनल कमर लैलतिल बद्र। चोॾहीं जे चंड खां दिलबर नबी जो चेहरो वधीक सुहिणो। इश्क वारे चयो चांद से तशबीह देना ये कोई इंसाफ है, उसके मुंह पर छाइयां अहमद का चेहरा साफ है। हज़रत भिटाई जे रूह उभरण कई त सासे सिजन उभरे, 84 चंडनि में बिलाहिरीअ पिरियनि में सभु उदाही भाइया। चंड चलो सच जे मठिया मूर न भाइए, कॾहिं उभरी सनड़ो कॾहिं उभरी गच, जे मुंहं में बरई मच त बि मटु न भायां महबूब जो। सुभान अल्लाह। हज़रत सैयदा आयशा सिद्दीक़ा साहिब रज़ी अल्लाह तआला अन्हा फरमाए थी त मां हफ़्सा खां सुई वठी आयसि, कपिड़े खे टोपो ॾियणो। सुईअ खे सिपंदे सिपंदे मुंहिंजी सुई हथनि मां किरी पई, ऐं हथेराणियूं ॾियां पई, ऊंदह में ॻोल्हियां पई, पर सुई हथ न पई अचे। ओचितो मदीने वारा साईं अची थी फरमाए त महबूब जे अचण सां मुंहिंजो घर अहिड़ो रोशन थी वियो जो सुई त ॻोल्हियमि, पर सुईअ में सॻो बि विझी वरितो। चओ न सुभान अल्लाह। सॼे बदीन ज़िले जा वहाबी गॾु कर त मुंहं में नूर न ॾिसंदो। अथनि हा, चवंदा नबी जहिड़ा आहियूं असां, तुंहिंजो मुंहुं बि चोॾहीं वांगुरु थो ॿरे। پوء هڪڙي شخص پنهنجو مولوي صاحب کان تقرير ٻڌي ته بابا جيڪو تهجد پڙهندو سو ان جو منهن چمڪندو، منهن ان جو روشن ٿيندو، نور اچي ويندو ان جي منهن ۾. هن کي به شوق ٿيو ته اهو منهن جو نور به منهن ۾ چمڪي، سو رات جو اٿيو تهجد جي لاء، هجي سياري جي موسم جي هاڻي آهي، سو سيء ۾ چي هاڻي هٿ وضوء جي لاء پاڻي ڪيئن پاڻي سان ڪيان، سو تيمم ٿو ڪيان. تيمم وري ڪو تئو پيو هجي انهي تي ڪيان. هٿ مبارڪ منهن تي ملي صبح جو زال کي پيو چئي ته ڏي خبر گهر ڌياڻي مون وارو منهن ٻري ٿو، منهنجي منهن ۾ نور آهي چي ڪيئن ڀلا؟ چي مولوي صاحب محمد اسلم پئي تقرير ڪئي ته جيڪو تهجد پڙهندو ان جو منهن ۾ نور ٻرندو، سو رات تهجد پڙهيو اٿم. چي مولوي صاحب کان پڇي ته ها ته نور جو رنگ ڪهڙو آهي؟ جي نور جو رنگ ڪارو آ ته پوء ڪارو منهن لڳو پيو اٿس. ها جي محبوب جي شان کي گهٽائڻ جي ڪوشش ٿا ڪن، محبوب کي پاڻ جهڙو ٿا سڏن، ڪيڏي مهل آئيني ۾ پنهنجو منهن به ڏسن، وري منهنجي دلبر نبي جي رخ پاڪ جي ڳالهه نه ٻڌي. اصحابي پيا چون ته خدا جي ذات جو قسم آ ته محبوب جي چهري مبارڪ ۾ ائين چمڪ ۽ روشني ٿيندي هئي جو اصحابي جيڪي اڳيون ويٺا هوندا ان جي ڀتين تي پاڇولا نظر ايندا هئا. نه چيو سبحان الله. ڏسو نه هيء بتي ٻري ٿي، هي سامهون هٿ هوندو ته ان جو پويون پاڇولو نظر ايندو. نور جي سامهون جيڪا شيء ڪثيف ايندي ان جو پاڇولو پوئتي نظر ايندو آهي. اصحابي چون ٿا ته حبيبن جي سامهون جيڏي مهل ويهندا هئاسين ته اسان جا پاڇولا ڀتين تي نظر ايندا هئا. ۽ حضور عليه الصلوة والسلام سومهڻي نماز جي لاء آيا ته حضرت سيدنا امام حسين ننڍڙو هجي چي نانا سائين مان به توهان سان گڏ هلندس. حضرت امام حسين حبيبن سان گڏجي آيا مسجد شريف ۾ پهتا چي نانا سائين هاڻي مان امان ڏي ويندس. نانا سائين هاڻي مان امان ڏي ويندس. حضرت بلال عرض ڪيو، يا رسول الله! مون کي اجازت ڏيو ته مان شهزادي کي وٺي حويلي پاڪ پهچائي اچان. امام حسين چيو ته نه، مان پاڻ اڪيلو ويندس، پر اوندهه آهي نه، مون کي روشني کپي. محبوب جو مسڪرايا ته حديث پاڪ جا لفظ ٿا اچن ته محبوب جي مسڪرائڻ سان پوري مديني ۾ جيئن کنوڻ چمڪندي آ، کنوڻ جو چمڪو گهڙي کن جي لاء ٿيندو آ، پر پورو مدينو ائين چمڪي ويو، جيسيتائين امام حسين گهر وڃي پهتا، تيسيتائين مدينو چمڪندو رهيو. هاء هاء يا رسول الله، قربان يا رسول الله، تنهنجي مرڪڻ تان قربان، تنهنجي کلڻ تان قربان. اصحابي چون ٿا ته محبوب جا اڳيان جيڪي ڏند مبارڪ ها، ثنايا عليا، ثنايا عليا اڳيان ڏند مبارڪ، انهن ۾ ٿورڙي وٿي هوندي هئي. پوء جيڏي مهل گفتگو ڪندا هيا ته انهن ڏندن مبارڪن منجهان نور نڪرندو هو. ڇا نڪرندو هو؟ نور نڪرندو هو. ۽ محبوب ڪريم جيڏي مهل محبوب سهڻا ڳالهائيندا هيا ته محبوب جي وات مبارڪ منجهان نور جا شعاع نڪرندا هيا ۽ محبوب جي جيڪا پيشاني مبارڪ هئي ان پيشاني مان نور چمڪندو هيو ۽ اصحابي چون ٿا ته ڪڏهن ڪڏهن ائين ٿيندو هو جو جيئن آئيني ۾ منهن ڏسبو آهي نه محبوب جي رخ پاڪ ۾ اسان کي ائين آئيني وانگر منهن نظر ايندو هو. سبحان الله ۽ محبوب سهڻا جيڏي مهل وات مان لعاب ڪڍندا هيا ته ان لعاب ۾ ايڏي ته خوشبو ۽ سرهاڻ هوندي هئي جو مشڪ ۽ عنبر کان وڌيڪ ۽ جيڏي مهل اها لعاب مبارڪ کاري کوهه ۾ اڇلائيندا ها ته ماکي جهڙو مٺو ٿي پوندو هو. سائين مڪي ۾ دير طويٰ اڄ تائين به اٿو. جنهن کي رب مڪي جو ديدار نصيب ڪري اتان وڃجو. پڇجو، ٽيڪسي وارا ڪونه ڇڏيندا، ڪو واقف هجيو ته اهو وٺي ويندو. محلو آ، ان محلي جو نالو آ بير طويٰ. ان ۾ بير طويٰ اهو کوهه هاڻي هڪڙي گهر ۾ بند ڪري ڇڏيو اٿن، پر کوهه اڃا تائين موجود آ. صاحبن چيو سائين ان کوهه جو پاڻي اهڙو آ جو جيڪو پاڻي ٿو پيئي ان کي بخار ٿي ٿو وڃي، بيمار ٿي ٿو پوي، پاڻي کارو به آهي، استعمال ڪرڻ سان مريض ٿي ٿو پوي ماڻهو. سرور عالم صلي الله عليه وسلم آيا، انهي بير طويٰ ۾ محبوبن ڪريمن اچي لعاب اڇلايو. ڦيڻي مبارڪ وڌئون ته پاڻي مٺو ته ٿي پيو، خوشبودار ته ٿي پيو، پر ان پاڻي ۾ شفا ٿي وئي، بيمار پيئندا وڃن، تڙپندڙ ڦٿڪندڙ پيئندا وڃن، چڱو ڀلا بڻندي وڃن. اها ڳالهه سمجهو؟ سبحان الله. هڪڙو اصحابي اهو ان جون گهر واريون هئس ٻه ٽي، سو اهي چونديون ته اسان ڀلا ڀلا عطر گهرايون، مشڪ عنبر گهرايون، پاڻ کي لايون ته اسان جي مڙس کان وڌيڪ اسان ۾ خوشبوء ٿئي، پر اسان جي مڙس جي بدن مان اهڙي خوشبوء ايندي هئي جنهن سان نه عطر پڄي، نه ڪو عنبر پڄي، نه ڪو مشڪ پڄي. پوء هڪڙي ڏينهن گهر وارين گڏجي پڇيس ته ڏي خبر، ڪڏهن به توکي اسان عطر لڳائيندي نه ڏٺو، پر سدائين تنهنجي بدن مان مشڪ کان وڌيڪ خوشبو ٿي اچي. اسان هزارن جا قيمتي عطر گهرايون ٿيون، پر اسان جا عطر تنهنجي خوشبوء جي اڳيان هيچ ۽ نيچ بڻجي ٿا وڃن. ڳالهه ڇا آهي؟ اها ڳالهه سمجهو. گهر وارين جڏهن پڇيس ته اصحابي جي اکين ۾ ڳوڙها اچي ويا. چي ٻڌو، هي ڪا دنيا جي خوشبوء ناهي، هي ڪا عطر ۽ مشڪ ۽ سينٽ جي خوشبوء ناهي. چي ڇا جي خوشبوء آ؟ چي حبيبن ڪريمن جي دور ۾ مون کي بدن تي ڦٽ ۽ ڦرڙيون ٿي پيون. ڏاڍا علاج ڪرايم، هوم گند پيو وهي، ٽشو پيو وهي، پاڻي بدبودار پيو نڪري، ڪير مون کي پاسي ۾ نه ويهڻ ڏئي. بدبوء جي ڪري منهنجو بستر خراب ٿي وڃي، ڪپڙا خراب ٿي وڃن، پوء ڏاڍا علاج ڪرايم، دوائون ڪرايم، پر ڪٿون مون کي شفا نه ٿي، پوء هڪڙي ڏهاڙي ڊوڙي آيس مديني واري سائين جي خدمت ۾. محبوب ڪڏهن منهنجي اها آهه اگهائيندي، بي پرده پرين پنهنجو ديدار ڪرائيندي. محبوب ڪيو واهر، ڏاڍو ڏکن ستايو آ، ڌاريا به ٿيا دشمن، پنهنجن به ايذايو آ. عرض ڪيم يا رسول الله، بيماري ڏاڍو مون کي مجبور ڪيو آ. حبيبن ڪريمن کي عرض ٿو ڪيان يا رسول الله ڪو مون کي پاسي ۾ ويهڻ برداشت نه ٿو ڪري، بدبوء ٿي منهنجي بدن مان نڪري. حبيبن ڪريم بجاء نفرت ڪرڻ جي سرڪار فرمايو منهنجي ويجهو اچ، مون کي پنهنجي قريب ڪيائون، ايترو ويجهو ڪيائون، ايترو ويجهو ڪيائون جو منهنجا گوڏا محبوبن جي گوڏن سان ڇهڻ لڳا. پوء پنهنجي لعاب مبارڪ ڪڍي منهنجي بدن تي لاتائون. فرمايائون، ڪرتو هٽاء، پٺي به ظاهر ڪر. وري پٺيء تي لعاب لڳائيندا ويا. چئي ٿو جيئن لعاب لڳندي وئي، ڦٽ ڇٽندا ويا، درد لهندا ويا، منهنجي بدن مان مشڪ جي خوشبوء ايندي وئي. سبحان الله. چي اهي ڏينهن هي ڏينهن ان لعاب مبارڪ جي تاثير آ جو منهنجي بدن منجهان مشڪ جي خوشبوء ختم نه ٿي. اها ڳالهه سمجهه ۾ اچي ٿي؟ ها ڇا منهنجي محبوب جو جسم بي مثال. اسم بي مثال محبوب جو چهرو بي مثال. او منهنجو سهڻو يار هزارن ۾ منهنجو سهڻو يار هزارن ۾ سردار سهڻي سردار. منهنجو سهڻو يار. او ملي يوسف کي هئي هڪڙي ذري، ڏس ڪيئن نه زليخا ٿي وئي چري. او ٿيو مست مجنون ڇا تي وري ڦڙ ڦوٽ پئي عشق وارن ۾ منهنجو سهڻو يار. هزارن ۾ منهنجو سهڻو يار، هزارن ۾ سردار سونهي، سردارن ۾ منهنجو سهڻو عربي. ۽ اها سخاوت منهنجي سهڻي جي اڄ به جاري اٿئي. ها چئو سبحان الله. هڪڙو شخص آ الله جو صالح بانو، چهري کا بڑا حسين تھا، بڑا شکیل و جمیل تھا۔ کوئی چیزیں بیچنے والا، جس طرح لوگ ہوتے ہیں نا، بعض لوگ کندھوں پہ کوئی چیز رکھ کے بیچتے ہیں شہروں میں، براڑیوں میں، وہ چیز بیچتے بیچتے ایک بادشاہی شہر میں پہنچا۔ بادشاہ کی شہزادی اپنے محل کے اوپر سے بیٹھی دیکھ رہی تھی، اس کا حسن و جمال دیکھا، وہ عورت بری نظر ہو گئی۔ اس عورت نے اپنے نوکر کو بھیجا، اس فقیر کو میرے محل میں میرے سامنے پیش کیا جائے۔ فقیر کو وہاں پیش کیا گیا۔ اس بادشاہ زادی نے اس کو زنا کے لیے بلایا، اس کو برائی کے لیے آمادہ کرنے کی کوشش کی۔ اس فقیر نے سوچا میری پوری زندگی مدینے والے آقا کی غلامی میں گزری، آج اگر میں زنا کروں تو کل مدینے والے کے سامنے میں کیا منہ دکھاؤں گا، اللہ کی دربار میں میں کیا جواب دوں گا۔ وہ تڑپنے لگا، کانپنے لگا۔ عورت نے کہا کہ اگر تم میری خواہش پوری نہیں کرتا تجھے قتل کروا دوں گی۔ اس نے کہا مجھے مرنا قبول ہے لیکن یہ برائی میں نہیں کر سکتا۔ اس عورت نے بڑا پھسلایا، بڑی منتیں سماجتیں کرنے لگی۔ اس نے کہا اب کوئی ہیلا بناؤں اس شیطان کے جال سے نکلنے کے لیے۔ اس عورت سے کہنے لگا کہ مجھے پاخانے میں جانے کی ضرورت ہے، تو یہ بہانہ کیا، کاکوس میں چلا گیا، پھر وہاں سے گندگی اٹھائی، اپنے جسم پر لگائی، اپنے چہرے پر وہ گندگی لگا کر باہر نکلا۔ عورت نے کہا یہ تو پاگل ہے، اس کو نکالو، میرے محل سے نکال دو، اس نے ہمارے محل کو خراب کر دیا ہے۔ اس کو دھکے دے کر باہر نکالا گیا۔ اس نے جا کر نہر پہ غسل کیا اور مسجد میں آ کر 2 رکعت نماز نفل ادا کی اور کہنے لگا یا رسول اللہ، آج شیطان میرا ایمان چھین رہا تھا، آج مجھے رب نے بچا لیا، یا رسول اللہ آپ مجھ پر راضی ہو جائیں۔ یوں پکار رہا ہے سرور عالم سے، اور وہی مسجد میں لیٹ گیا، آنکھ لگ گئی اور مدینے والے آقا کا دیدار نصیب ہو گیا۔ اے میرے خدا، اے عشق نبی مجھ کو کوئی نیند ایسی سلا دینا، آئے نظر جلوہ وہ خواب دکھا دینا۔ دوستان محترم، وہ اللہ کا بندہ رو رو کے سویا ہے اور خواب میں اس کو مدینے والے آقا کا دیدار ہو گیا۔ سرور عالم فرماتے ہیں ادھر آؤ، ہم تجھے اپنے سینے سے لگاتے ہیں کہ آج تو نے اپنے آپ کو زنا سے بچایا، برائی سے بچایا، ہم تجھ پہ راضی ہو گئے۔ अब ये कहने लगा कि मैं शर्मिंदा हो रहा था, मेरा बदन बदबूदार है, आका के करीब जाऊं तो कैसे जाऊं, मैं शर्मसार होने लगा। आका ने फरमाया इस बदबू की बजाय हम तुझे खुशबूदार बनाने आए। अपना दस्ते करम उसके जिस्म पर फेरा तो उसके जिस्म से मुश्क की खुशबू आने लगी। सुभान अल्लाह। जब सुबह को उठा तो पूरा बदन रोशन भी है और मुअत्तर भी है, पूरी मस्जिद खुशबूदार लगी हुई है। दोस्तों मोहतरम, फिर इसने सोचा कि ये खुशबू 2-4 दिन में खत्म हो जाएगी। दिन बढ़ते जाते हैं, खुशबू भी बढ़ती जाती है, हत्ता कि उसकी पूरी जिंदगी उसके जिस्म से मुश्क की खुशबू कभी खत्म नहीं हुई। लेकिन उसका जो बच्चा पैदा होता है वो भी मुश्क से अटा हुआ पैदा हुआ। हत्ता कि 7 पीढ़ियुनि ताईं उनजा 7 नस्ल जेके पैदा थिया, जेको ॿार ॼमे पियो ख़ुशबू लॻल ॼमे। छो महबूब खे राज़ी करण जे लाइ पंहिंजो पाण खे गुनाह खां बचाए, ज़िना खां बचाए, बुराई खां बचाए, मदीने वारे साईं करम करे छॾे। ओ मुंहिंजा दोस्तो, ओ मीलाद मल्हाइण वारा, महबूब खे राज़ी करणु चाहींदो या न? कहिड़ा कहिड़ा राज़ी कंदो? मदीने वारे साईं खे राज़ी कबो? हथ मथे खणो। महबूब खे राज़ी करिणो आहे, जे राज़ी करिणो आहे त मुंहिंजा पिरीं प्यारा महबूब जे दर जो सचो ग़ुलाम थी मीलाद मल्हाए, महबूब जे अचण जा जश्न मल्हाए, बेशक मल्हाए, पर महबूब जेको हुकुम खणी आया आहिनि उहो हुकुम बि त मञो न। महबूब फरमाइनि था अक़ीमुस्सलात, क़ुरान फरमाए थो नमाज़ क़ाइम कयो। जे सचो आशिक़ रसूल आहीं त 5 वक़्त नमाज़ पढ़। वआतु ज़कात, ज़कात जो जे मालदार आहियो, जे आशिक़ रसूल आहीं त रब जो क़ुरान मञ ऐं ज़कात ॾे। वला तक़रबु ज़िना, ज़िना जे वेझो न वञो। जे सचो मदीने वारे साईं जो आशिक़ आहीं त ज़िना जे वेझो न वञो। चोरी न कर, शराब न पी, नशो न कर, बुराई जा कम न कर, ज़ुल्मनि जा कम न कर, ग़रीबनि जा हक़ न खा, मिसकीननि सां ज़ुल्म न कर। ओ मुजादा, जे मदीने वारे साईं खे राज़ी करणु चाहीं थो त सुहिणे नबी जे सुन्नत ऐं शरीयत ते अमल करे। हा, ईअं न त बसि आहियां आशिक़ रसूल। भाई अबा नमाज़ थी न थी, नमाज़ दुआ घुर्जो अलाह तौफ़ीक़ ॾींदो, बाक़ी आहियां आशिक़ रसूल। हमरा आयो दुकान ते कि बाबा खंडु अथई, चए न खंडु कोन्हे, ॿियो सभु कुझु आहे। भला लूणु अथई, चए न लूणु कोन्हे, ॿियो सभु कुझु आहे। भला घियो अथई, चए न घियो कोन्हे, ٻيو سڀ ڪجهه آهي. ڀلا چانهه جي پتي اٿئي؟ چئي نه سائين چانهه ڪونهي ڀائي، ٻيو سڀ ڪجهه آهي. چئي ڀلا ماچيس اٿئي؟ چئي نه نه ماچيس ڪونهي، ٻيو سڀ ڪجهه آهي. چئي ڀلا اٽو اٿئي؟ نه چئي اٽو ڪونهي، ٻيو سڀ ڪجهه آهي. چئي نڀاڳا وڳيا اٿئي ڇا؟ جي آ شيءِ ٿو پڇائي چئي اها ڪونهي، اها ڪونهي، باقي اٿئي ڪهڙي شيءِ دڪان تي؟ ها تون اسان چئون ٿا عاشق رسول آهيون، ڀلا پٽڪو؟ چئي نه پٽڪو ڪونهي، باقي عاشق رسول. ڀلا ڏاڙهي؟ چئي نه ڏاڙهي ڪونهي، باقي آهيان عاشق رسول. نماز؟ نه نه نماز ڪونه پڙهون، باقي آهيان عاشق رسول. نه روزو رکي، نه مجادا الله جو ذڪر ڪرين، نه الله وارن جي صحبت ۾ ويهين، نه قرآن جي تلاوت ڪرين، نه سنت شريعت تي عمل ڪرين. عاشق رسول ته اهو آهي جيڪو محبوب جو فرما بردار هوندو. ها محبوب جو سچو عاشق ٿي ڏيکار. جيڪي نماز نه پڙهندا آهيو سي 5 وقت نماز پڙهو. مٿي هٿ کڻو، شاباس. وري سيءُ به اٿو، سمجهو؟ ها تيمم وري تئي وارو نه ڪجو، سمجهو ٿا منهنجا دوستو؟ 5 وقت نماز پڙهو، الله کي ياد ڪيو، الله جي قرآن تي عمل ڪيو، محبوب جي سهڻي شريعت تي سهڻي دين تي عمل ڪيو. خدا جو قسم محبوب راضي ٿيا، هتي هتي تنهنجا ٻيڙا پار ٿي ويندا. چئو صلي الله عليه يا رسول الله. صلّي اللّٰه عليڪ يا رسول الله. او منهنجا دوستو، عشق دل جي جذبي کي سڏبو آ، عشق محبت جي انتها کي سڏبو آ. محبت ۾ ڪجهه حدون هونديون آهن، پر جڏهن محبت حدون ٽپي وڃي، والهانه محبت پيدا ٿي وڃي، ڪنهن جي خواري کان نه ڊڄي، مهڻي کان نه ڊڄي، ملامت کان نه ڊڄي، ته انهي کي سڏبو آ عشق. عشق اهو آ جو اسان سر دا سودا ڪر ويٺي، نال مدني تيڏي لڳيان دليان، نال مدني تيڏي لڳيان دليان، اسان عشق دا ڪلمه پڙهه ويٺي، اسان سر دا سودا ڪر۔